چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ New song to you. آپ لوگوں کا ساتھ بھی ہمارے لیے بہت ہی ضروری ہے، ہمارے ساتھ رہیے۔ توں دل وٹوا نہ وٹا، توں میں۔ اوکے کرو، زیادہ نہیں بھائی، اے۔ بھائی جان، دنیا تے چس چاتی تے ݙو چیزاں چاتی، ہک عدنان رشید ملاݨا، بندہ ناچیز عدنان رشید۔ ٻہہ میرا چان، گرم گرم تے۔ پاݨی چاؤ ٹھڈا۔ ٹھڈا پاݨی۔ ایہو حال تاں۔ ہاں۔ کوئی مالش کریسوں۔ ہاں، مالش کریسوں۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید ملاݨا۔ ماشاءاللہ قالین لا کے تے پچھلا ولاگ توں اینڈ کیتا سے، اڳلا ولاگ سٹارٹ کیتے سے۔ تے سلیم بھائی ہݨ اپݨے گھر ویندے پئے، سامان شمان اپݨا گھن کے، تے جناب موٹر سائیکل کھڑی ہے دھپ تے، تے فل تتی تھئی کھڑی آہدن۔ اتنا سب ٻہہ نہیں سڳدے۔ انشاءاللہ اللہ سئیں کار ݙیسی وت، انشاءاللہ ٹینشن کیا نہ ہوسی۔ اللہ خیر۔ انشاءاللہ۔ ٻیا ساݙا کوئی حکم، کوئی دھڑکا، کوئی چیز لیوݨی ݙیوݨی؟ بڑی مہربانی، اساں ہݨ چلدے ہیں۔ ٹھیک ہے۔ توں اپݨے کم تے ونڄ۔ اوکے، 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 اللہ دی امان۔ کٹھے ہیں۔ اللہ دی امان ہووے۔ اوکے۔ کپڑے میرے چا گھن، میں، ہاں، کپڑے میں تیرے چا آساں۔ ٹھیک، ٹھیک ہے، اوکے۔ آ ڳیا ہم جناب سیلون تے، اتھوں نا کٹنگ وغیرہ کرائی می، خط وغیرہ کرائی می، ݙسائے کمنٹ کر کے کیویں لڳدا پیاں۔ تے ویندا پیاں ہک فنکشن تے، ہک دوست the function ہے پیا، کیا چیز the function ہے، انشاءاللہ گھر ونڄ کے کپڑے چینج کراں، تہاکوں ݙسیساں تسلی دے نال کیڑھا فنکشن ہے، کتھاں ویندا پیاں۔ تے ٹھیک ہے شبان بھائی، اللہ تہاکوں عزت ݙیوے، ترقی ݙیوے۔ شکریہ۔ اوکے، ٻیا فٹ ہی وے، ٹائٹ ہی وے۔ ماشاءاللہ۔ ٻیا جانو، فٹ ہی وے۔ یار، میرا یار استاد ایہو ہے، یعنی کہ نا جیڑھا کٹنگ وغیرہ کرنا ہونا۔ ٹھیک ہے گودا۔ توں اے کم سکھ ڳئے، سکھدا پئے؟ چوکھا ٹرین تھیا ہویا؟ ٹرین تھی ہے۔ ٹھیک ہے؟ تیری زندگی دے۔ Welcome back viewers, چوک توں ڈائریکٹ گھر آ ڳیا میں، تھوڑا ریسٹ کیتا میں، ولاگ ایڈٹ کیتا میں، تھمبنیل بݨایا میں، اوں توں بعد ساݙی نا منگلوار پاݨی دی واری ہوندی ہے، بھئی نہر جیڑھی ہوندی نا، اوندے جیڑھے وارا ہوندا ساݙا نا، او منگل ݙیہاڑ ہوندے پیا، سویرے 11 وڄے توں لگ راتی 8 وڄے تک۔ تے جناب نعمان بھائی تے عثمان بھائی نا تلی کوں پاݨی لائی کھڑن سامݨے، تے انہاں کوں میں چاہ ݙیوݨ آیا کھڑا، جو چاہ پئی ہے تے میں کنے کو جنے کوں چاہ پلاواں۔ حال عثمان، چاہ ہی پئی وے؟ ہاں، ٻیا نعمان بھرا او کھڑے تھئے اینڈ تے، او کیارے ݙسی آندے، کیارے ݙسی آندے، ایں سائیڈ توں عثمان کیارے وٹائی آندے، ٻنے شنے سنبھلائی کھڑن، ٻنے سنبھلیندا آندے، کیونکہ ویورز اے کور بݨیندے پئے نا، ٻنے ترٹ ویندے نا۔ ایں سائیڈ ساری پراں تلی ہے پئی۔ تے جیڑھا او ٻنا نہیں پیا پر او باغ والا، او خبیب الرحمان دا رقبہ ہے پیا، ٻنا سانجھا نو سارا۔ تے باقی ایں سائیڈ توں نا ہل مار تے اتھاں کاشت کرنے باجرا۔ باقی ویور جیڑھی کپاہ پئی ہئی نا، اوکوں وی پلان کھاد سٹ کے، تے جیڑھا پٹھے وغیرہ ہن پئے، باجری جوار ہئی، انہاں کوں پاݨی لان۔ بھائی اے تلی رہ ڳئی، تقریباً شام تک ایہو مسے تلی پیسی، کیونکہ کور ہے پئی نا، اتھاں ٹائم زیادہ لڳدے۔ تہاکوں میں ݙسائی کہ میں ہک فنکشن تے ونڄݨے، او فنکشن کیندا ہے پیا، او کتھاں ویندا پیاں۔ میرا دوست وی ہے پیا اور نال ہمسایہ وی ہے پیا، تہاکوں پتہ ہے ہمسایہ ماء ڄائے ہوندن اور ساݙا نا جیلے میں زیرو ہم نا، ساݙے کٹھے ٹردا ہے، ولاگ بݨیندا ہے، تہاکوں پتہ ہے جیڑھا بندہ کٹھے ٹردا رہے نا، اوکوں نہیں بھلݨا چاہیدا، پراݨے دوست کوں نہیں بھلݨا چاہیدا۔ جیڑھا بندہ کوئی ترقی کر ونڄے تاں اے نہیں کہ پراݨے دوستاں کوں بھل ونڄو، نہ، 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 ایسی غلط ڳالھ ہے پئی۔ جیڑھا اے بندہ کم کریندا نا، او نسلی کیا نہیں ہوندا۔ تہاݙے جیڑھے یار پراݨے ہن پئے، تہاݙے برے وقت دا ساتھ ݙتے نے، تے اوکوں تساں، تہاݙا حق وی بݨدا، انہاں کوں انہاں دا ساتھ ݙیوو۔ تے او سنگر رمضان جانی سیال ہے پیا، انہاں دا نا سانگ میرے کوں لڳدے اڄ ریلیز تھیوݨا 5 وڄے۔ انہاں دا ڈیوٹ سانگ ہے پیا، سنگر طیبہ تے سنگر رمضان جانی سیال، یعنی کہ میل فیمیل دا ڈیوٹ سانگ ہے پیا۔ توں اکھیاں لا نہ لا، توں میرے کوں بڑا چنڳا لڳنا ہے۔ تو دوست دی کال آندی پئی کہ سارے دوست جنہاں کوں میں انوائٹ کیتا نا، او سارے آ ڳئے ہن تے تھوڑی دیر ہے پئی۔ تے میں ہی ہݨ وینا گھر، کار چھکینا، کار چھک کے وینا کیونکہ گرمی بہت زیادہ ہے پئی۔ تے ویورز انہاں نے کوئی انتظام کیتا بھئی کیک کٹݨا ہے، تے کوئی کھانے وغیرہ دا انتظام کیتا ہے، جیڑھا روٹین ہوسی انشاءاللہ بھراواں نال شیئر کریسوں۔ تاں ویڈیو شیئر کرو، پیسہ چینل کوں مارو سبسکرائب، تے ولاگ شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ فائنلی ویور واپسی گھر آ ڳئے، تیاری کر کے بس جلدے پئے ہیں۔ اڳوں بیٹا ابوبکر کار دی چابی چا کھڑے، میکوں ݙے جلوں۔ ہاں، توں چلدا ہے، چلنا ہے۔ یار میرے اتے بندے انتظار بیٹھے ہیں، پلیز میکوں ݙے، پلیز میکوں ݙے ݙے یار۔ اچھا چل، چڑھ، چڑھ، چڑھ۔ اچھا وی تیرے میکوں چڑھ۔ کوئی اڄ پہلے چڑھاواں جھوٹے کھویساں ولا آئیے۔ اچھا چل۔ ٻہو، ٻہو، ٻہو۔ بسم اللہ الرحمن۔ اتھاں ݙیکھ لڳ پئے۔ ہاں۔ او یار۔ ہاں، اتھاں تھی پئے۔ اوکے۔ ویورز تیار تھی کے ویندے پئے ہیں۔ پہلی دفعہ اتنے زیادہ بندے، اتنی محفل میری واسطے نا انتظار کریندی بیٹھی ہے۔ ٹھیک تھی ڳیا، کافی لیٹ تھی چکے ہیں۔ دعا کرو جلدی جلدی پہنچ جائیں۔ اڄ وی کیمرہ چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ اڄ تاں ڳالھ بس بھائی۔ Sir, thank you so much. گھن گھن سین توں اپݨا پورا کر یار۔ او یار۔ السلام علیکم۔ پہنچ آئے ہو؟ بہت دیر کر دی، مہربانی۔ یار، غصے نال سین کیوں گھندا؟ اپݨا کیوں بند کر۔ ولاگر بݨدا پیا۔ ٹھیک ہے۔ سارے کجھ کریندے رہسوں، روٹی کھاندے رہسوں۔ Okay, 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 okay. Okay. Cake کھٹا رہندی۔ ہاں، ہاں، پہلے کیک کٹ گھندے، اوں توں بعد اڳلا وی اے کم کرینے۔ بس کیک آ ڳئے جناب۔ جانی بھائی، کیڑھی خوشی دے کیک کٹیندے پئے؟ پتہ تے بھی گانا اڄ ریلیز تھیندا پئے۔ اچھا۔ حاجی ݙسیسی۔ ہاں۔ اچھا۔ بھائی ہوری اڄ پہلے دن فرسٹ ولاگ جیڑھا نا، جی، جی۔ اپݨے چینل تے پا رہے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ آکھ لو گانا، آکھ لو۔ چینل تے، جی، جی۔ سوری، میں ولاگ آکھیا، گانا آکھ لو۔ جی، جی، ٹھیک، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ایک کیک ہے، ایک ایں سائیڈ تے۔ اچھا، کھول کے کھول سکنے ہیں، دم کیتا ہویا تو کوئی نہیں۔ پھر کھول وت۔ ہاں۔ جانی بھائی the help کروا نا۔ کوئی ایشو ہے؟ میں آزاد اپݨا کیک چا کے سائیڈ تے۔ کیک ݙو ہے نا۔ اچھا، جانی بھائی۔ بھائی جان ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سارا دوستاں دل توں شکریہ یار، welcome کرݨ دا۔ فٹ ہی وے، طبیعت صحت ٹھیک ہے، راضی بازی وے؟ ماشاءاللہ۔ ٻیا ایݙی بھائی ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تساں سݨاؤ، سݨاؤ کیویں حال ہے؟ عرفان بی بی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ طیبہ سعید۔ جی، جی۔ اچھا، اے سنگر دا ڈیوٹ کیتے تہاݙے نال؟ ہاں جی، ہاں جی۔ ایں سائیڈ توں جانی، رمضان جانی جناب۔ کیک تاں ناں ہی لکھا ہے ویورز۔ اساں تہاݙے ہتھ نوں پکڑنا ہے۔ ہاں۔ اے میڈم کٹیسن، او دا ناں ݙسی۔ ہاں، اونوں سارے پکڑیساں۔ ہاں، سارے۔ او اللہ۔ اللہ دا نام۔ نہیں، دیکھو، میڈم کلیئر کیتی ہوئی اچھی بات ہے۔ اچھی ڳالھ ہے جی۔ Welcome madam, welcome. ادھر آ جائیں۔ Welcome back viewers, خیر خیریت دے نال جناب تہاکوں صاحب جیڑھے فنکشن تے پہنچݨا ہئی پہنچ ڳیاں۔ ساݙے ٻہوں پیارے دوست سنگر رمضان جانی سیال تے نال سنگر طیبہ۔ تے اے تہاکوں ݙسیسن کہ کیڑھی خوشی اچ کیک کٹیندا پئے، جی جانی بھائی۔ جی، اڄ ساکوں بڑی خوشی ہے، سارے سارے دوست احباب اڄ کٹھے تھئن۔ تے ولا میکوں اپݨے گانے اپلوڈ کرݨ دی اتنی خوشی ہے کہ سارے بھراواں دی دعاواں دے نال اڄ گانا اساں لوڈ کریندے پئے اپݨے ہی پیج سنگر رمضان جانی سیال تے۔ تے دوستو، ساری سنگت دی دعاواں صدقے سݨنا ہے، سارے پیج کوں لائک کرنا ہے تے سوہݨے سوہݨے کرنے کمنٹس۔ تے میرے نال ہن سنگر طیبہ سعید۔ جی، السلام علیکم۔ ماشاءاللہ، جیسا کہ آپ کو پہلے بتایا گیا کہ ہم لوگ ایک نیو سانگ جو کہ آپ کب سے سن رہے ہیں، ریلیز کر رہے ہیں آج، اسی خوشی میں آج ہم کیک کٹ کریں گے۔ آپ لوگوں کا ساتھ بھی ہمارے لیے بہت ہی ضروری ہے، ہمارے ساتھ رہیے گا۔ ابھی کیک کٹ کریں گے، انشاءاللہ آپ لوگوں کو بھی کھلائیں گے ساتھ میں۔ پہلے آپ۔ ہاں جی، کدھر کیوں؟ آ پیڑ۔ ہاں جی، ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ میرے نال ہو۔ جانی بھائی دے نال۔ عدنان بھائی۔ جانی کہیں دے کھاوݨ جوڳا نہ چھوڑا۔ Hello, control yourself. اے تیری۔ سارا فوکس رکھے۔ سرف گھن آیا تے توں کیڑھے ہتھ دھوتے؟ یار، ہک منٹ اڳوں نہ بݨاؤ بھائی۔ اے اچھا، کروں، کٹوں؟ چلو، بسم اللہ۔ ہݨ آکھݨا کیا ہے؟ Happy birth day, happy birth day نہیں، ہیپی گانا ٹو you. ہاں، ہیپی گانا ٹو you. Happy birth day لائی کھڑے ہو۔ نہیں بھائی۔ Happy song. New song to you. New song to you. اے ہک ڈکرا تاں مینوں کڈھݨ دے وچوں۔ بس۔ اوئے خبیب اپݨے حساب نال تو کو۔ اوئے رڳ کٹیج ڳئی ہے، کٹیج ڳئی ہے۔ آرام نال بھائی، آرام نال۔ بھائی کھاوݨا نہیں ہے یار، ہیلو رمضان بھائی۔ جانی بھائی۔ واہ، واہ۔ اے کانگریشن کوشش کرو، نون خان۔ کوئی ڈھال دے یار۔ اوکے کرو، زیادہ نہیں بھائی، اے جو قابل برداشت ہے، زیادہ نہیں۔ کوئی بندہ ایسی حرکت نہ کرے۔ کیوں؟ میں کول کول او یار، تھوڑا لو، ݙو چکیاں صابݨ دا موقع ونڄے۔ حاجی بھائی، ہک واری وت لا، سین کائنی آیا۔ دیکھ۔ اے سارے ہݨ بس، بس، بس۔ ہݨ تمیز نال کھلوتے رہنا، جو شریکاں دے بندے ہیں، بندے کھلوتے ہیں۔ بند کر دے۔ کوئی بندہ رمضان بھائی نوں تنگ، اے نوازن استاد جی اتھے رکھ۔ خیر ہے، ہݨ کوئی بندہ کھاوݨ دی کوشش نہ کرے۔ میڈم، ہاں، میڈم۔ جانی بھائی نے کیک کٹ کیتے، ہݨ نا سنگر طیبہ دے رہ ڳئے۔ آؤ میم۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیسٹ وشز۔ انشاءاللہ اللہ پاک کامیابی ݙے۔ Thank you. Thank you so much. Thank you so much. Okay, okay. Congratulation. اللہ پاک آپ کو مزید کامیابیاں دے۔ آمین، آمین۔ آمین، آمین، آمین۔ اوئے منہ تاں صاف کر، ہاں۔ توں پا رہے، ہوسٹ توں کرا کر جانیا۔ ہاں، اے کم ٹھیک ہے۔ ہاں، اے کم ٹھیک ہے۔ ہاں، تھوڑا تھوڑا۔ ہاں، تھوڑا تھوڑا۔ ہاں، یا وݙا تو آپ ہے۔ واہ بھائی واہ، اے نہیں۔ ویلکم۔ کیا وجہ یار، ہݨ کیا چیز دا نخرہ ہے؟ کھاؤ یار۔ ہاں؟ آپ ہتھ نہ کھویسو۔ کھوا یار، کھوا۔ ہائے، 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 ہائے۔ اوئے بس۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ پلیٹ ہووے ہتھ چ۔ ہاں، تیری خیر ہووے، جان دے۔ Welcome back viewers. Cake کٹݨ دے بعد جناب کھاݨا آ چکا جناب، ماشاءاللہ، ایݙوں سلاد ہے، ایݙوں کھاݨا ہے پیا۔ حاجی بھائی پا کے ݙے ساکوں یار۔ کیک کٹݨ دے بعد کھاݨا کھاتے سے، کھاݨا کھاوݨ دے بعد جناب تھوڑا فری تھئے ہیں، تے ایں سائیڈ توں سنگر طیبہ تے سنگر رمضان جانی سیا۔ ساکوں ݙو اے حرف نا، مطلب گنگنا کے سݨا رہے، تھوڑا کیڑھا گانا ہے پیا ڈیوٹ وچ؟ ڈیوٹ، ڈیوٹ سݨا ہے۔ تے میں ناچیز، توں اکھیاں لا نہ لا، توں میکوں بڑا چنڳا لڳنیں۔ توں اکھیاں لا نہ لا، توں میکوں بڑا چنڳا لڳنیں۔ توں دل وٹوا نہ وٹا، توں دل وٹوا نہ وٹا، توں میکوں بڑا چنڳا لڳنیں۔ توں اکھیاں لا نہ لا، توں میکوں بڑا چنڳا لڳنیں۔ Thank you Adnan بھائی۔ سو سویٹ ویورز، ٻہوں اچھا سانگ ہے پیا۔ اچھا، کیڑھے کیڑھے پلیٹ فارم تے آسی؟ ٹک ٹاک the ݙسیسو، face book page دا، یوٹیوب دا؟ رمضان جانی سیال فیس بک پیج، سنگر رمضان جانی سیال یوٹیوب ساݙا اکاؤنٹ ہے پیا۔ تے اوندے نال نال لازمی وزٹ کریسو ساݙا اکاؤنٹ، نیو اکاؤنٹ، یوکا the account بݨائے، جانی سیال 550 ٹک ٹاک the account ہے۔ تے سنگت ایندا وزٹ وی لازمی کریسو۔ ہاں ویورز، ضرور ویسو، جیڑھے بھائی پلیٹ فارم ݙسائے نا، ٹک ٹاک، فیس بک پیج تے جناب یوٹیوب چینل تے لازماً ویسو۔ اور تلے کمنٹ وچ لکھسو کہ لو فرام عدنان رشید بلانا، پتہ لڳے جانی بھرا تے سنگر طیبہ کوں پتہ لڳے کہ مطلب واقعی عدنان بھائی دی آڈینس I ہے۔ باقی thank you so مچ، اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے، عزتاں ݙیوے، ساری نیک تمنا، نیک خواہشات تہاݙے نال ہن پیاں۔ Okay, okay. Thank you so مچ، تساں اچھا ویلکم کیتے، بگ ریسپیکٹ ݙتی وے جناب۔ اللہ پاک تہاکوں مزید ترقیاں ݙیوے، عزتاں ݙیوے، ساݙا نیک تمنا، نیک خواہشات تہاݙے نال ہن پیا۔ تھوڑا لیٹ تھی ڳئے، اوندی معذرت ہے پئی جناب۔ کوئی ٹینشن نہیں، اسیں تہاݙا ویٹ کیتے۔ اب گݙی چھکینے، گݙی چھکݨ دے بعد گھر ڄلدے ہیں۔ ویورز، میکوں زندگی وچ پہلی دفعہ اتنے وݙے پروگرام دے وچ، اتنی وݙی محفل دے وچ کم از کم کوئی تقریباً 40، 50 بندہ ہی میری انتظار پے ڳیا ہئی۔ میں او کیوں شرمندہ میکوں تھیوݨا پے ڳیا کہ میں لیٹ پہنچا۔ ادھر آؤ نا بیٹا، ادھر آؤ نا۔ ملنگ، ادھر آؤ، پکڑو، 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 پکڑو۔ آ ڳئے ہیں نال دکان دے، اتھاں نال ساݙے ہمسائے دے رشتہ داراں دی دکان ہے، ذکا بھائی دی جناب۔ اتھاں کم شم ہے پیا، ماما ثاقب کھڑا ہئی، ایݙوں بھائی دوست وی بیٹھے تھئے۔ تے ایں سائیڈ تے مبشر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بی ماما، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹیٹو، ٹیٹو۔ اے واں، تہاݙے والی چس تاں کائنی خیر۔ ہائے، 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 بس کر۔ جو ساݙے والی چس بݨ کے پچھے توں آ کے بات۔ بس بھائی جان، دنیا تے چس چاتی تے ݙو چیزاں چاتی، ہک عدنان رشید ملاݨا، بندہ ناچیز عدنان رشید، تے ݙوجھا منجھ۔ کیونکہ او کوئی فکر کائنی، او کھاوݨا ہے تے سمݨا ہے۔ اچھا، مطلب میں منجھ ہی ہاں۔ میں ویسے آہدا پیاں بھئی ݙو چیزاں نے چس چاتی۔ نہیں، نہیں، بس ایں زندگی کوں انجوائے کرو یار، زندگی دے ہر ہر لمحہ انجوائے کرو۔ Thank you so مچ بھیا، ٹھیک ہے۔ مفت دا ثواب کندے کھڑے گرمی چ نا۔ ہاں۔ بندہ اعلیٰ ہی وے، عبدالہادی صاحب ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Welcome back viewers, سارے کھانا پینا کریندے پئے جناب، تے دکان توں واپسی گھر آ ڳیا میں، تے اڄ شارٹ جیہاں ولاگ اتھائیں اینڈ کریندے پئے۔ کمنٹ کر کے ݙسائے اڄ دا ولاگ کیویں لڳے۔ فی الحال شارٹ شارٹ ولاگ بݨایا میں۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہووے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرنا سو، لائک کریسو، کمنٹس کریسو۔ ملسوں ہک نویں ولاگ وچ۔ اپݨا بہت سارا خیال رکھݨا ہے۔ اللہ حافظ۔